السلام علیکم فرینڈز، دوستو، خیریت ہے؟ ٹھیک ہو؟ مزاج ٹھیک ہے؟ خیر خیریت ہے؟ امید ہے سارے دوست ٹھیک ہوسن تے خیر خیریت نال ہوسن۔ تے میں ہاں تہاݙا دوست، تہاݙا بھرا خضر بھائی، تساں ݙیہدے پئے ہو خضر بھائی چینل۔ اچھا، گزارش ہے دوستو، پہلے تو امید ہے انشاءاللہ سارے دوستیں دے روزے ٹھیک ویندے پئے ہوسن، روزے خیر نال چنڳے گزردے پئے ہن، موسم بھی چنڳا ہے، کوئی خاص گرمی کائنی، موسم بڑا بہترین ہے۔ تے اے ہے دوستو، خبراں تساں سݨدے ہوسو، ماحول تساں ݙیہدے ہوسو، پاکستان دی جیڑھی سچویشن ہے، جیڑھے حالات ہن، تے میݙی ہک چھوٹی جئی گزارش ہے سرائیکی دوستیں کنے، اپݨے وسیب والیں کنے، جو اے ہے جو اگر کشے کوئی سرمایہ، کوئی دوست تھوڑا ٻہوں رکھی پئے، کوئی پیسے رکھی پئے گھر اچ یا بینک اچ، تے میݙی انہیں کنے گزارش ہے، یا او لوک جیڑھے مطلب ہے کوئی گھر بݨیندے پئن یا کوئی ٻیا کم اینجھا کریندے پئن، مطلب ہے جتھوں انکم دی امید توقع کائنی۔ تے میں ایہو کجھ آکھساں دوستیں کوں جو تساں بالکل وی اینجھا کم کوئی نہ کرو، چھوڑو فی الحال، بس سیونگ کرو، اوکوں رکھو اور ایسا ہی مطلب ہے تھوڑا جیہا کم کرو جیندے نال تہاݙی انکم تھیوے۔ اے کم بالکل نہ کرو، مطلب ہے کوئی گھر بݨیندا پئے، کوئی دکان بݨیندا پئے یا کوئی رقبہ گھندا پئے، کوئی اینجھا، مطلب ہے اینجھا کم بالکل وی نہیں کرݨا، نہیں گھنݨا۔ ایں حالات اچ، ایں دور اچ، ایں حکومت اچ، ایں سسٹم اچ، تے جتھوں مطلب تہاکوں خسارے آون یا جتھاں انکم نہ تھی۔ میݙی دوستیں کنے ایہا گزارش ہے، کجھ عرصہ تساں دوست انتظار کرو، ماحول کوں ݙیکھو، تے نال اے کرو جو چلو چھوٹے کنے چھوٹا کم کرو، چھوٹے کنے چھوٹا کاروبار کرو، جیندے نال تہاݙی تھوڑی بہت انکم تھیوے۔ مطلب ہے کشے تہاݙے گھر اچ ہے، تہاݙے اکاؤنٹ اچ ہے، تہاݙے بینک اچ ہے، اوکوں سیو رکھو، اوکوں ضائع نہ کرو۔ کیوں جو ایں ٹائم انکم دے حوالے نال، معاشی حوالے نال کافی ساریاں مطلب مشکلات ہن۔ دوستیں کنے ایہا اپیل ہے کہ دوست عمل کریسن، ایویں ضائع نہ کریسن۔ ماحول ڈھیر سارا خراب ہے دوستو۔ تساں ایں چینل کوں سبسکرائب کریسو تے نال اڳوں تے کجھ ٹرسوں انشاءاللہ، ضرور ٹرسوں۔ اللہ دے حکم نال، دوستیں دا تعاون، بھراویں دا تعاون نال ہوسی۔ انشاءاللہ اچھا اچھا ڳالھیں ݙسیسوں، جیڑھیاں ڳالھیں مطلب تہاݙے فائدے واسطے ہوسن۔ تجربے نال انشاءاللہ۔ دوستیں کنے ساریں کنے ولا درخواست ہے، گزارش ہے جو اتھائیں ضائع پیسے کوں نہیں کرݨا، اوکوں سانبھو تھوڑا جیہا، ماحول کوں اڳوں تے ݙیکھو۔ تمام دوستیں دا شکریہ۔